امروز دویمین بار یعنی بعد از چند ساعت باز انا مجبور شدیم با این خط خبرهایی که سر صداهایی که شیده ایستاده است باز هم افیر برویم. فوری امام علی رحمان مرد. بله، این تا کجا حقیقت داره مردن امام علی رحمان. ما یک چند مثال و دلیل و بگیم که سوال ها میاریم و از همین قضاوت میکنیم که واقعیت داره مردن امام علی رحمان یا که واقعیت نداره. سر میکنیم از عادی ترین چیزی که در روسیه شد، یعنی مردن ژیرینوفسکی. مردن ژیرینوفسکی 2 هفته تقریبا پنهان بود، یعنی در یگان جا سر صدا نبود تا اون که یعنی نو شروع شده بود بین جنگ اوکراین و بگیم که روسیه، یعنی حمله روسیه در اوکراین شروع شده بود. در این حالت پنهان کردن، کوشش کردن که مردم دا کم کم آوازه برآوردن که مرد گفته. ریاکسیای مردم سنجیدن، تماشا کردن، دیدن که مردم نرمال قبول داره، همه نوشتن در کورنیس ای و برآوردن بگیم که گفتن که مرد. و برمیگردیم با همسایه، یعنی پدر امام علی رحمان اسلام کریموف. خودی امام علی رحمان اسلام کریموف پدرخواند خونده بود. برای چی من گفته ایستادم که یعنی پدر امام علی رحمان اسلام کریموف. این به دلیل نیست. خودی امام علی رحمان خدا رحمت و مغفرت کنه مرده است، پیشتر اسلام کریموف پدرخوان خونده بود. ببینید تقریبا کریموف 1 ماه زیادتر، یعنی که با مردم نگفتن. واقعا مردن کریموف 1 ماه پیش گذشته بود. ایرا تمام سپیسلوژبوهای و دیگر کشورها ایرا معین کردگی هستند. اما برای سنجیدن ریاکسیای مردم کریموف مرد، کریموف کسالای، کریموف بیمار، کریموف وزمین، کریموف سوز شید، کریموف، یعنی که مردم تیار کردن تا همون جای درکاری. در او حالت چرا ایو را آشکار نمیکنن؟ برای اون که ولاستا باید جابجا کنن داخل بدگی ها، یعنی قفای امام علی بدگی ها از پس ماندگی ها، اینا باید ولاستا جابجا کنن. از آن جمله 1 ماه کریموف پنهان داشتن تقریبا تا که جابجا کردن سیستم ولاست باشه. آخران کرالیوای انگلیا، یعنی که اینم همین سرصدا بود که کرالیوای انگلیا پیشتر، یعنی یک چند روز، 1 هفته یا 2 هفته پیشتر وفات کرده بود. اینا کمتر بدتر بگیم که چیکار کردن، آشکار کردن. امروز سر صدا در هر جای، یعنی کوتاه مایده سر صدا امام علی رحمان مرد گفتگی سر صدا است. و ما برای شما کمتر دلیل و فکتوشا میگم. یعنی که شرکت نکردن امام علی رحمان در اسامبله آن، تمام پرزیدنت ها شرکت کردن، امام علی رحمان شرکت نکرد. یعنی همه شما ایرا خوب میدونید. و اگر که ما نظر کنیم وزیر کارهای خارجی تاجیکستان شرکت کرد در اسامبله، اگر رنگ نمودی او را ببینین، یعنی عموما است و طرز صحبت او را ببینین، این نشانه او انسان استرس و غمگین است. یعنی او هم از این چیز خبر داره امام علی رحمان در حالت وزمین یا مرده هست. دیگر چیزی که در کنفرانس OBSE دلگاسیای تاجیکستان سر صدا پیشتر بود، یعنی امروز من شما دا گفت میگه که دلگاسیای تاجیکستان از یکی انسانهای عالم و باسواد و با مفکوره و با مدنیتی بگیم پروفسورهای تاجیکستان در کنفرانس قید کرده، ضبط کردگی هستند، نام نویس، و آنها آمده یعنی دفاع از تاجیکستان میکنن و تا امروز آنها نیستن. یعنی اینم یک علامت نشانه مرده امام علی هست که امام علی رحمان یعنی وفات کردگی است. داخل ناآرام، یعنی بین خداشان گویم که کمبودی و غیره ها را تقسیم و حل فصل کرده ایستادن، یعنی
چی خیل کنیم بعد از امام علی رحمان. در حال خودتون میدونین کوراتور یعنی که رهبر امام علی رحمان کرمل است. کرمل حاضر در حال آن نیست، یعنی راسپریجات یعنی تقسیم کردن ولاست و کیرا آوردن کیرا موندن و چخیل کن برای که کرمل اینجا از اینم کاری واجنی یعنی ضرورتر هست. اوکراینا در داخل موبیلیزاسیا داره، داخل مردم ناریضا هست، همه بگیم طلپا گرفته ایستاده است. حاضر داخل خودی بگیم که روسیه را خودتون دیده ایستادین، یعنی کدام احوال است در اینجا. یعنی سر صدا اگر ما خبرهای تاجیکستان و غیره جایها را نگاه کنیم، همه آب زدگی، رفتگی و خودی رادیوی آزادی، یعنی که نوشتن آخران اگر پستش نگاه کنین که روسیه مردم به گوریستان جمع کرده ایستاده است، یعنی موبیلیزاسیا و ماگیلیزاسیا گفته برآوردن. بگیم که در اوکراینا در روسیه موبیلیزاسیا، در اوکراینا ماگیلیزاسیا. و رادیوی آزادی هم نوشتنی که این جمله را، این کلمه را نوشتن، توجه مردم به یک کلمه گروبی نوشتن، یک طرف کردن این طرف، اینم علامت داره که یعنی که داخل ناآرام است. یعنی این نشانه مردن امام علی رحمان است. تو چند خط خبر و نپریژانستی تاجیکستان همه را بگیم که تیشنه قپیدن که یگان سر صدا نبرویه، یگان جا نروان. در حال برگشتنی سیراجدین اسلف یعنی وزیر کارهای خارجی و برآمدی او، نآمدن دلگاسیای تاجیکستان در OBSE بگیم عموما پیدا نشیدن، یک روز ماندن، یعنی که کلان خاموش شدن. چندین روز می شود یعنی که جایشان خالی هست. این علامتی او است که داخل تاجیکستان ناآرام است. یعنی این تصدیقی مردن امام علی را کرده ایستاده است، یا آنکه در حالت وزمین بدن امام علی را کرده ایستاده است. شما چی فکر نظر دارین در همین عیناً مسئله؟ من میگم که این انسان عین حال اگر ما نگاه کنیم وضعیت هایی که شده ایستادن، وضعیت بین قرغیزستان و تاجیکستان شدگی مسئله ها در بگیم عموما همه همیده، یعنی که پرزیدنت و اویلای پرزیدنت بینام و نشان هستن، خاموش هستن. همه این کارا بگیم که یک قرغیزی ما در تاجیکستان که داریم که او اجرا کرده ایستاده است، در حالتی به نهایت غمگین بدن رئیس ولایت سوخت. اگر اکثرا نظر کنین همون آخران چیزا را، و در ولایت سوخت هم بسیار هر وقت و هر روزا خبرهای نو دیگر چیزها فاش میشید. یعنی این چیزها هم عین حال بگیم میگوی که یک خانه ماتمدار شدگی است. واقعا هم تاجیکستان امروز ماتمدار شدگی است. اگر همه ای را نظر کرده نگاه کرده بیاییم سیتواسیا را، یعنی این نشانه سخت وزمین بدن امام علی را نشان میده و انیقترش بر وقت مردگیش نشان میده. خودی شما امروز پگه شاهد آن میشه. یعنی چند روز میتونن این مرده را پنهان نگاه دارن، چند وقت دیگر میتونن مرده را پنهان نگاه دارن. بله میتونن یک ماه، میتونن 2 ماه، میتونن 3 ماه اینام امام علی چاپ کنن، اینام امام علی گپ زنن. انا عموما временно تا آنی که تقسیم شدن ولاست، یعنی جا به جا شدن ولاست و این سر صداها چندین بار برآمدن میگیره برای شما. برای چی این سر صداها برآمدن میگیره؟ برای آنکه شما را نستروید کردن میگیرن، همون چیز دا استوستا. یعنی شما یک بار میشنوین، یک بار میگن که نسوز است، یک بار میشنوین مرد، یک بار سوز است. شما آخر استوستا اومده که عادت میکنین در این چیز. یعنی پسیخیکای شما و بگیم مفکوره شما، فهمیش شما، عقل شما تا عادت کردنی همین سیستم ده، همین امام علی را مردگیش ده. باید شما عادت کنین این چیز ده. وقتی که واقعا هم برآوردن مرد گفته کو
шумо паникада нағалтен. Барои он ки шумо паника нағалтен, ин сар садора мебурану хомӯш мекунанд, мебурану хомӯш мекунанд. Ай сайтҳои леви мебуранд, яъне расмӣ намебуроя ин чиз. мисли оне ки Каримова кардан, худтон шоҳид буден чандин бор ин сарсадоҳо шид. Хел аст, Каримов мурд, Каримов касал аст, Каримов вазмин аст, Каримов бигем балинсад аст, ҳолати Каримов вазмин шид, бо соз шид, яъне чандин бор ира кардан. Аз он ҷумла худи Жириновскийрам як депутата чандин бор ҳами сарсадора бировардан ки Жириновскийра ҳолаташ нохуб шид. боз гаштан гуфтан не соз шид, боз гуфтан вазмин шид, соз аст. Не ки то ҳамун рӯз ягон акс, ягон сурат, ягон видео, ягон навор, ягон журналист, ягон чӣ набировард. Танҳо навишта ё ки гуфт як инсон. худи Жириновскийра да ягон ҷо нишон надоданд. Не ки Жириновский барвақт мурда буд. уже якм бор як ҳафта мурдара қапидан фикр кардан, баъд сар кардан ин чизора гуфтана. Жириновский барвақт мурда буд, ҳамон вақт не. аммо мардума настроит кардан. ҳамон чун ки Каримовам айнан нами кора кардан. Каримов вазмин аст, Каримов дилиш қапидагӣ аст, Каримов дар реаниматсиони аст, Каримов ай реаниматсиони биромад, Каримов соз шид, Каримов хубе чӣ мекуна бигем бо Каримов ҳам азаш гирифт. мардумам хел оста ҳамон валнада овардан туғрӣ кардан. баъд эълон кардан ки воқеан Каримов мурд. уже мардум ҳамчуноне ки ин гапа чанд бор шинавидагӣ уже одат кардагӣ буд. уже одат карда буданд дар ин гапа шинавидан. имрӯзам айнан ина ҳамин чиз, яъне таърих ё ки бигем ки ҳамон историяе ки ҳамин умуман дар ҳамаи ҷо ин чиз ҳаст. вақте ки президент бигем ҳам хел инсоно мембран, яъне аз олам мегзаранд, на танҳо Эмомалӣ Раҳмона, на танҳо Каримова, балки бисёр кишварҳо, даже кишварҳои аврупоӣ ва амрикоӣ ҳам боша агар, яъне баъд аз гузаштани ин дарҳол эълон намекунанд уро гузашташа. барои чӣ? барои он ки бояд аввал мардума, аввалин чиз бояд мардума кам-кам овора кунанд, яъне одат кунонанд дар ин чиз. ва муҳимтарин чизе ки дари дохил мешавад, бояд власта, яъне согласоватся кунанд дохилда. резко мурд биган ку ажиотаж мешавад. дигар интихобот чидан дар кор аст, времени, яъне ажиотаж зиёд мешавад. ҳеҷ ози маслиҳат рафтеста, маслиҳат ошӣ. дар Хуҷанд тӯй мекунанд, пешай тӯй оши маслиҳат мекунанд, яъне меоянд мардум ҷамъ мешаванд, туя чӣ хел мегзаронем ва чӣ мешавад. як кас мегӯяд ки ман оша мекунам, аз хештаборош ош дар калайма. як кас мегӯяд ки ман артистша меорам, як кас мегӯяд ки мевагиша ман мегирам, яъне ки ба ӯҳдаи ма аст, чанд қарз аз худ мешавад бигӯен ман харид мекунам. яъне ҳамун инсонҳо байни худошон хештаборо ҳамун туя тақсим мекунанд. дар кулоби чиз дида намешаванд, ки Хуҷанд ҳам хел аст. хештаборо ҷамъ мешаванд, маслиҳат ошида, ҳар кас як чиза барои худаш мегирад. имрӯзам ҳамун маслиҳат ошӣ бигем ки дар худи пойтахти Тоҷикистон шида истодааст ки бояд баъд аз Эмомалӣ оё Рустам мешавад ё ки бигем ки кадом ҷора мегирад ва ки дар кадом ҷо меистад. мардума чӣ хел меқапем, яъне чӣ хел меорем мардума дар ҳамин ҳолат туғрӣ мекунем, меқапем ва ту роли президент, ту роли министр, ту роли бигем ки корҳои хориҷӣ, ту вазир, ту назир, ту ҷазир, ҳамаи мо ин ҳамин хел бояд биқапем системара. ана ҳамин маслиҳат ошӣ дар дуруни пойтахти Тоҷикистон, яъне ки дар гирди мурдаи Эмомалӣ Раҳмон айни ҳол анами маслиҳат ошӣ шида истодааст. ва ин оши маслиҳат яъне 10 рӯзда ҳал мешавад, 15 рӯзда ҳал мешавад, 1 моҳда ҳал мешавад ё ки 1.5 моҳда. то ана ҳамун вақт яъне мурдаира ба шумо намегӯянд. иҷа мегӯянд мурд, касал шид,
хориҷа рафтагӣ аст табобатда, Япония бурданаш, Америка бурданаш, Германияда табобат бурданаш, духтуроро ки овардан аз Япония, аз дигар ҷо, яъне ки вазъш хуб аст, боз як мебароранд ки вазъш камтар вазъми ишидагӣ аст, напряжен. Шумо настрои чидан мегирен ҳами чизда. Уже шумо бояд ира қабул кунед ки воқеан ҳам Эмомалӣ Раҳмон мурд, дигар тамом гуфта, яъне ҳами чизда хитона бояд шумо настроид кунед. Бале медонам кадоме ки бад мебина кайфият мебара аз ин чиз. Не ки камтар ҳам нестанд ки тарафдори ӯ ҳастанд ва бигем мухлиси ӯ ҳастанд, ё ки камтар нестанд дар Тоҷикистон ки бигем нон мехӯранд аз пушти бигем номи Эмомалӣ, ё ки будани Эмомалӣ барои ӯра имрӯз давлату савлат аст. яъне оно воқеан ҳам бояд худошона настроид кунанд ва тайёр шаванд. онҳоро бояд тайёр кардан дар кор аст. ва инсонҳое ки вазифаҳоро бояд бигиранд, тақсим кунанд байни худшон, бояд ӯ ҳам тайёр шаванд. воқеан ҳам Эмомалӣ Раҳмон мурдагӣ аст. дар агар асосҳои имрӯза агар мо бигем ки нигоҳ карда биёем, Эмомалӣ Раҳмон мурдагӣ аст. ӯо наметонистанд ки аз уҷа шишта ҳарсола мо медидем дар конфронс меомаданд, ҳарсола аз уҷа шишта прямои эфир инора контрол мекарданд. давай ихелка менавиштанд, раҳ нишон медоданд, дастгирӣ карда меистоданд, нигоҳ мекарданд. ҳозир ӯ инсоно аз инам кори важнӣ доранд барои тақсим кардани власт ва чӣ хел мо ин власта биқапем. барои ҳамо ӯро роӣ накардан иҷа. ӯро роӣ накардан иҷа. барои ӯ аҷа шишта иёра контрол карда наметонанд. ӯ вақт нест. мо медидем ки шави дароз ӯра ҷаласа мегзаронданд, саҳар қати чашмошон варам кардаги, шав хов накардаги инсон мебиромад, ҳам бигем ки рӯбарӯ мешидем, гап мезадем, қатиёшон мегуфтанд гап наза, бигрез, яъне ки хита нишон нате, баромад такинен сраза бигрезен, ахранора бигем ки ё мора задестанд, ё мора мезананд, дурӯғ шайтонӣ кунен. имсол наёмадаги сабабаш ӯ контрол карда наметонад. ин тарафа барое ки дохил кори аз инам важнитар истодагӣ аст. тақсим кардани бигем ки власт. вай нахел тарафдорои Эмомалӣ аст, яъне ки хиёл мекунанд ки он гапе ки мо мегем, хиёл мекунанд мо аз душманӣ гуфта истодем ё ки аз бадӣ гуфта истодем барои ин миллата. аммо воқеан тарафдорои Эмомалӣ, тайёритона бибинен, падаротон аз дунё гузашт. имрӯз пага шояд 10 рӯз баъд боша, шояд 15 рӯз баъд боша, шояд 20 рӯз баъд боша. яъне ин хабара шумо расман аз расонаҳои расмии давлатӣ шумо хитон мешнавед. ва дар ӯ рӯз баъд мегӯем ки яъне воқеан ҳам ҳамин он чизҳое ки ман гуфтам, яъне такя ба ҳамин ҳолатҳое ки кардам ки воқеан ҳам хомӯш ҳастанд ва имрӯз оппозитсия тамоман нападат кардан дар ОБС, ҳама то ҷоша гирифтан, ҳамаро гирифтан. аз тарафи ҳукумат як реаксия, як калима гап дар ягон расона чӣ ба саволҳода ҷавоб пайдо нашид. куҷо даен шумо? яъне инами нишонаи ҳамо аст ки Эмомалӣ Раҳмон яъне вафот кардагӣ аст. ҳатто ки оно вақт надоранд ки дар як расона ё ки дар як ҷо бигем ки нишон дад. мард бошанд, вафот накарда бошад, фардо саҳар Эмомалӣ Раҳмон биброяд дар ҷомеа ё ки дар омма бигем ки нишон битахча. агар ки намурда бошад, агар зинда бошад, гапи ма агар нотуғрӣ бошад, марҳамат куна, пага биброя эфир куна, ё ки намедонам ҷаласа куна, ё ки гап зана, ё ягон пайғом бита, дар ягон чизи Тоҷикистонда гап зана. намурда бошад, агар нишон битан Эмомалӣ Раҳмона. намурда бошад, нишон битан. лекин ман шумода гуфта истодам,
ҳамаи нишонаҳо ҳамоне аст ки эмомалӣ раҳмон яъне зинда нест. Зинда нест эмомалӣ раҳмон. уже вафот кардаги аст. агар зинда мебуд ура ку кашола карда то оонам мебурданаш. Мерафт оон. шумо фикр мекунед ай ки тарсид? Не. охирон ай Ӯзбекистон рафт ва баъд аз баргаштан ба Ӯзбекистон, дар Ӯзбекистон ира ҳолаташ яъне нотоб шид, баргашт Тоҷикистон. Бибинед, ҳатто ки шумо диден баргаштани Эмомалира бигем, бибинед, аз Ӯзбекистон баргашт, ҳар як президента баргашта нишон дод. вақти баргашт омад дар ватаншон, дар айни ҳол бигем ки барои мардумаш суҳбат кардан ва аз ои Лукашенко гашт омад, мисол гирем, гап зад хати мардумаш. ҳамаи президентое ки Тоқаев баргашт ватанаш, гап зад хати мардум. Хитой гашт рафт, гап зад хати мардумаш. ҳамхел аст. ҳамаи ҳами президентҳо баргаштан рафтанд ва хади баргаштшонам самолёта чӣ хел свор кардан, роҳӣ кардан, нишон додан. фақат Эмомалиро нишон надодан чӣ хел баргашт, кай баргашт. خدی رسانه‌های تاجیکستان برگشتی جنابی عالی از اسامبلیای نمیدونم انا شاس از جمعوری از نمیگجو برگشت چی کارها کرد. یگان جدا شنیدین همیشه برآمده میشید. من ندیدم شخصا یگان جدا یگان رسانه‌ها دا ندیدم ما چیزا را. بعد از همو یعنی که خدی امامعلی رحمان نوتاب در ازبکستان کمتر نوتاب شدگی است سلامتیش. баргардондан бурдан Тоҷикистон, баъд аз Тоҷикистон рафтан бигем ки як кам тарак бо ба хидмат бо камичитам и до свидания шидаги аст. хулоси гап тарафдорои Эмомалӣ Раҳмон ба шумо ҳамдардӣ баён мекунем. ҳамдардӣ моро қабул кунед. ай ҳозир бигем воқеан мефаҳмем чӣ хел барои шумо имшабрӯз вазмин аст, имшабрӯз чӣ хел барои шумо қиин аст. яъне ки шумо бисёр чиза аз даст додантон мумкин аст. ҷомеа солим шиданаш мумкин аст фардо. баъд аз солим шидани ҷомеа шумо дар ҷомеаи солим зиндагӣ кардантон мушкилтар мешавад, барое ки шумо одат кардагӣ дар дигар кору рафторҳо ҳастед. барои шумо ба ҳар ҳол ҳамдардӣ ва бигем ки миёнатонро маҳкам бибандед. бандагӣ ҳаст, ҳамдардтон ҳастем. дигар ака аз дасти мо чизе намеояд. ба ҳар ҳол бандагӣ худо қувваттон бита ки хитона ба даст гирифта битонед, бо дор накашен хитона. дигар мардуми оппозитсия шуморо табрик мегӯм. добиваться кардем Эмомалиро до конца короче. все-таки медонам бисёртона орзутон буд ки Эмомалӣ Раҳмона ба даст биқапен я бор қатиш мегӯям. медонем кадом намуд шумо ташна будем дар ин чиз. ба ҳар ҳол шумо ба орзутон нарасидем, успеҳ накардем, дер кардем. лекин все-таки табрик ки шумо яъне ки то ҷоеро добиват кардем. бигем ки Эмомалиро то ҷои даркоришо овардем, расондемаш. бигем ки имрӯз ба сари баланд аз Эмомалӣ Раҳмон рафтааст. сабаби яъне мазаш гирифтагиш ва нороҳат шидагӣ ва ғайра корҳо, ин сабаби ҳамин ҷанги қирғиз бигем ки бениҳоят ира аз контрол биромад. ман гуфтам ки шумо да ин ҷанга намехостам то ин дараҷа шава. як камтар парон шава, як 2 нафар 3 нафар бимбира, яъне ки ичира мехостанд. аммо воқеанам 500 нафар зиёд вафот кардагӣ аст дар ин ҷанг. яъне хела бигем ки Эмомалиро саломатиш ин чиза бардошта натонист. ин проблемо зиёд шиданд ва Эмомалӣ Раҳмон дигар аз фикри зиёда бигем ки дилиш аз кор монд. воқеан дилиш аз кор монд. вақтҳои охир агар шумо назар кунед, наворҳои ҳамин охирон наворҳои Эмомалӣ Раҳмонро бибинед, воқеан дар ҷаласаҳо уже ховш бурдестай, раҳмегарда уже калаш даромада рафтагӣ, хеле китифош, бигем гарбати шидагӣ, саъд уро дору укол мекунанд. умр аз худша мегира. хоҳӣ нахоҳӣ агар 100 хита сос кунӣ, рост кунӣ,
اما این عمر است. وقتی که عمر رفت دیگر فایده نمیکنه، دیگه هیچ فایده نمیکنه. کمبول انسان در اون سن سالی که امام علی رحمان داشت، در این سن سال برای او را آرامی در کار بود. یعنی تشویش، غم، پرابلم، پالیتیکا بگیم، ولاست، این چیز نباید، او باید این کارو قطعی زنیمت میکرد. برای او آرامی در کار بود. نخرین در کار همین ولاست، نخرین در کار همین پالیتیکا. میگفت بگیم که میگریخت میرفت، یگان دولت دیگه میرفت، خودش ارگانیزواد میکرد انقلاب، میگریخت میرفت، رنگ اشرف غنی برین میرفت در یگان جو خپ دم کو یگان دچدایی میگفت تمام آب لو اکبر بخشیدیم تاجیکستان، هم مردمی تاجیکستان ده، و خودش از پای سلامتی خودش از پای آرامیش میشد. اما این بسیار بگیم که دکنسر خواست بیسته تا که او میخواست ببینه همون روزی که رستم که بگیم که ایناگوراسیا یعنی سوگن یاد میکنه، او میخواست همین روزا بینه. متاسفانه بگیم که روزا امام علی رحمان ندید. اگر زنده باشه امام علی رحمان، حکومت جمهوری تاجیکستان اگر سخنهای مرا رد کرده بتونن، یعنی رد کردنی باشن، مرحمت کنن امام علی رحمان فردا ما در افیر، در لبای افیر، در لبای حالت، لبای سفر بگیم که انتظاریم که ببینیم واقعا هست آماده یا که نیست آماده. باقی هموطنان عزیز فکر نظر شما را زیر کامنت انتظار میشم و پدیلیت کنین، فکر نظراتون را بنویسین. باز یک بار دیگه همدردی ما را قبول کنین، طرفدار امام علی و خانواده امام علی همتون، رستم و سامان، تخمینه، پروینه، رخشانه، همدردتون هستیم. بله گذشتن پدر قین است برای انسان، برای آنکه پدر من هم گذشتگی بود خیلی وزمین است پدر گذشتن. بود تنبولی پدر ما آدمی کم بغل بود جال کنه بندگی پدر شما میدونید ولاست حکومت در دست بگذاره خیلی قینه برای شما. یعنی که شما دو پتری میکنید، یکی برای پتری پدر، دیگه پتری بگیم که ولاست و پول مول دولت این چیزه. شما دو پتری میکنید. پدر من گذاشتن من یا پتری کردم، پدر رفت تمام دیگه هیچی نبود، هیچی دیگه یا پدر بود رفت دیگه. خیلی گفتیم اگر رفت دیگه بیرون رای دیگه ما هیچ پتری نداریم. هم یا تبدی رفتی یکی دیگه خدا جو تا جنت کنه. والله اکبر گفتیم دیگه همون برای شما خیلی قین است. بفرمایید شما را امروز درک کرده ایستادم که هرین قین میشه و برای شما یک بارا ولاست گم کردن، یک بارا پدر گم کردن. شما وزمینی بعد تا میگفته خنده هم میگیرم. برای چی؟ برای که میگم که ما پدر مگم کردم، او روزی خنده نبود برای من، برای که پدر مقدس ترین چیز است. با ازو دکو پول مقدس برای شما را که ازو دکو پول دولت ولاست مقدس تر است. اگه شما هم ایره یکی بورا گم کردین، یکی بورا دو چیز گم کردن، یعنی هم پدر هم قدرت ولاست گم کردن، برای این فیل برداشتن نمیتونه. فیل قدرت نمیکنه که این بورا برداره. این بسیار یک باری وزمین است. این را باور که در دشمنت روا نمیبینی این چیزا. من شخصا در دشمنم این چیزا روا نمیبینم. خدا نگهبانتون باشه هموطنای عزیزم. انا میتونی که همدردی بیان کنید با کیرا حاضر هم با فکر مرده مونده تو خری میگه کوز امام علی را مردهش مونده که اما فلاس تقسیم داره که چیکار کنیم روزی چیکار کنیم و میسه انا ایران هم شما میگن که مرده را مونده تو خری رفتن. تلویزیون‌های تاجیکستان ها بدرویم ببینید چی نشان داده. کنسرت مونده استن از یا که نه موسیقی هست. امام علی موسیقی را دوست می‌داشت. پیش باید اگر مرده را بردن دکو مرده با جنازه شم بگم تو چه خیلی باید بگذاره امام علی را گذاشتنش در آخری را بگم. من امام علی را میدونم و میشناسم، یعنی که با او خیلی بگیم که رقابت هم در سیاست کردگی هستم. امام علی رحمان یک انسانی فرهنگی است،
یک انسانی موسیقی دوست دار است، یک انسانی 70-80 در رفتگی انسان هر روز موسیقی میموند، رقص میکرد، دخترها را میرقصوند. خیلی است. بیاین یک کار میکنیم. امام علی رحمون از همون جایی که تو قبرستانی که کجا میگرونیمش، دنگره ده یا که کجا دشتر لوچوب ده میبریمش، دو طرفی راه ده دخترها میستن میرقصن، کرنای سرنای موزیکا میمونیم. دو طرفی راه ده هر یک جا ده دخترها تو اگه ایرا برقص نبریم گرش نکنیم، این واقعا هم ایده آدمگری نیست. برای که این انسان موسیقی رقص به نهایت دوست می داشت. برای گریه کردن حیف است، گریه نکنید. این ما وسیال خندیده استم. برای چی؟ برای میدونم که پرزیدنت جمهوری تاجیکستان خنده را دوست می داشت، رقص را دوست می داشت. خلاص دوست می داشت. دو طرفی رادا دخترها را میمونیم و روغن در رفت کو رقص کردن که ما خیلی گل چوشیدم. دو طرفی رادا میمونیم دخترها را هر جدا موزیکو میمونیم. بگیم که او را اول میگردونیم درون تاجیکستان دا باید کلوب بریم، قرغم بریم، بعد از او پامیر بریم، یا پامیر بریم، خوجند بریم، تو میتیم سمالیو دا بور کده مردشه همه یمو ناحیه شهر را دا میبریم. در اونجا ارتیستا را جمع میکنیم، پول دخترها را جمع میکنیم، مردم میویه همه بچه و دختر را جمع میکنیم، رقص میکنن، تابوت در گردش میرقص در گردش میرقصن. موسیقی با قدم قربان دا بله چیک بود نزدیکی دا حافظ خلقی داده بود. قدم قربان نمو سرود آخران گرده موندن دا کلان که قدم قربان نمیمونیم، سرودی غوتی غوتت میکنم، مندلا غوتت میکنم، همه سرود خطی در قبر مونه. من توصیه میتم و من میدونم همین انسانی سنت پرور، موسیقی دوست، رقص دوست، همین قدر دوست میداشت این چیزا را که ایتاری پرزیدنت در عالم نبود که این قدر این رقص دوست میداشت. توالت هم برای باید دخترها برای رقص کنه یا دو پارتیا بعد توالت برای، یعنی تو این درجه رقص دوست میداشت. مرحمت کنین اول بگیم میبریمش سر میکنیم از قرغان میبروریم کلو بیتا خوالین مومینو بود، اول میبریم فرخور ماسکوفسکی، هر یک رایونو دا میبریم و در همون رایونو موسیقی ارگانیزواد میکنیم، دخترها میان رقص میکنن در گرد تابوتش، بعد میبریم میشول گیریم ایتا تو میتیم میوریم، بعد میبریمش بدخشان، نمیدونم بدخشان مرده میگرده نمیگرده، خیلی خلاص میبریمش میگیم هم طرفدارش هست در بدخشان، هم طرفدار داره رئیسی نوی بدخشان میشوله او جمع یک ارگانیزواتی رقص میکنیم در گرد تابوت شیعه بار میرقصن و میاریمش تا سوخت قطعه ولایت سوخت قطعه لاری سرحد میبریم گرانیتسا او جمع بار میرقصن و میاریم تا تو دودا اوروتیپا زفرآباد قطعه خیلی همه هر یک رایونوی همین ولایت ها دا تو میتیم همه جوش دا سنتروش دا میمونه، مردم جمع میکنیم، موسیقی را میمونیم، بگیم اوزی خنکای بیرن نمیپسه اوزی خنکای بونام اوزی بیرن خنکای سوزن هیچی نمیکنم تیمبول میرقصونیم. بعد با میاریم آخران جنازه نه قدم قربان سرودش قطعی میبریمش بگیم که در خوک میسپاریمش. دیگر ما فکر میکنم که این ریال نه واقعی توصیه من برای دفن کردن امام علی رحمون، یعنی برنامه دفن امام علی رحمون است. چه خیل ما باید این خیل پرزیدنتی 30 سالمون باید بریم دفن کنیم، چه خیل باید ایرا ما بریم دفن کنیم. یعنی واقعا نه اینمی ترس این انسان زاسلوژیت کرده اگه است اینمی ترس دفن ای زاسلوژیت. ببینین انگلیا را مثال گیریم، انگلیا را چیشه بردانش در تمامی همون چیزهایی که قصرهایی که داشتن، یعنی هر یک شهر ناحیه‌اش دا بردن، هم خلاص رایونوش دا همه جدا از شاتلندیا سر کردن، انگلیا را خودش، لندن، همه جا را گردوندن کرالیوا را، هم خلاص بود فقط به موزیکا بود، یعنی کرالیوا را گردوندن. آخران بود بگیم که ما هم امام علی را میخوایم آخران بگیم پایستکا بدرانیم
با رقص بازی آخران پایستکا بدروریم امامالی با درونی توجیکستان. باور کنین اگر شما همین کار نکنین کو امامالی رحمان در دنیا آرام خواه نمیرود. مردک واری و از شما اصل راضی نمیشود. یک دستش ایگور بیرون میمونه، از فرزنداش کلا راضی نمیشود. اینمی ایما راضی میشود برای که من پیشنهاد کردم که چخیل باید امامالی را ما باید دفن کنیم. گریه نکنین. امامالی رحمان گریه را گنده میدید. غمگین نشین. امامالی رحمان غمگین گنده میدید. یعنی خفه نشین. کمبودی را نگین. هر انسانی کمبودی میگفت تروریست میگو. کدامی که در مرده امامالی غمگین است او تروریست است برای امامالی را. امامالی را یک دستش ایگور بیرون میمونه. تو اگر گفتگی مرا نکنین کو یک دست امامالی رحمان ایگور بیرون میرود. اگر خواهیم که امامالی در او دنیا یعنی آرام خواه رود در حق دعا نکنیم، گریه نکنیم، آیت قرآن نخون. برای که او انسان از آیت قرآن الرژی داشت، از مسجد الرژی داشت، از جنازه الرژی داشت. یعنی که از این چیزا او آدم از همش الرژی داشت. یعنی چخیل یک انسانی که مثال من یک چیزی که معقول نیست شما مرا بعد مردن ما همون کارا در حق ما میکنید. و امروز هم آزاده و رستم فرزندا و دامادای امامالی رحمان من دشمن نیستم برای شما. من واقعا هم بگیم من دوست این ملت و این وطن هستم و در این راه بدنی ما بگیم که برای اصلاح کردن کمبودی بود و امروز هم این سخنرانی ما برای اصلاح کردن کمبودی شما است که خدای نکنه که نبرین امامالی را جنازه نکنید. در خانهش بگیم در بالای مردش آیت قرآن نخوانین، هدیه چی نکنین در حقش. بگیم داملا وابشه نیاین برای که اوجا او انسان ای داملا الرژی داشت. ای ملا مردم گنده شو میدید ملا را نرین بالای سرش. نه اون چیزی که من گفته استودم واقعیت داره. این شوخی نیست. من ریال نگفته استودم. مسجد نبرینش که در زندگیش مسجد رفتگی نیست. ای مسجد الرژی داشت نبرینش. یعنی که هر چیزی که او دوست میداشت همون را کنین. رقص بازی هر یک شهر نویاد بروا میفورید که در پیشش دخترها برقصه. و امروز ما از شما خواهش میکنم یعنی آخران سفر امامالی را همچنانی که 30 سال رهبری کرد همون طرز از این دنیا با او دنیای خودش روان کنیم. یعنی رقص بازی سرود گردوندن با تمام ناحیه ها شهرهای بگیم که تاجیکستان. تا انام کار نکنیم فرزندوش که امامالی شما را پیل نمیکنه. اگر خواهیم که کتیف پدرتون در زمین رسه در او دنیا آرام خواه و پدرتون حتما فرزندای عزیز امامالی رحمان یعنی این موسیقی این کنسرت و این آخران سفری پرشلنی سفر امامالی رحمان یعنی همچنانی که من گفتم همین طرز ارگانیزه باید کنیم. خدا یار و مددگار و نگهبانتون باشه. فکر نظرش شما را زیر کامنت انتظار میشم. هموطنای عزیز من جدی صحبت کردم. یکان جدا بگیم شوخی هزل نکردم. یعنی جدی صحبت مرا جدی قبول کنین هموطنای عزیز. منم خیلی حاضر غمگین هستم. من میدونم امامالی رقص دوست میداشت، سرود دوست میداشت. در حق امامالی رحمان شما یگان تدایت باید تلاوت نکنید و از آن جمله ما موزی موسیقی را مونده در حق امامالی رحمان یک میرقصم و شما یا توصیه میتونم هموطنای عزیز در حق امامالی رحمان یک رکعت برقصید. خدا نگهبانتان باشه.